بەهۆی ئەوەی حکوومەتەکەی پێشووی عێراق، حکوومەتەکەی مستەفا کازمی کاربەڕێکەر بوو، دەسەڵاتی ئەوەی نەبوو کە پرۆژەیاسای بودجە لە پەرلەمانەوە پەسەند بکەن بۆ ساڵی 2022، بەو هۆیەوە بە پرۆژەیاسای بودجەی ساڵی 2021 واتە بودجەی 2021 کار دەکرا، بەڵام ئێستا ماوەیەکی کورتە کە کار لەسەرەوە دەکرێت بتوانن پرۆژەیاسای بودجەی 2023 عێراق لە پەرلەمانەوە پەسەند بکرێت. ئامادەکاری کراوە، بەڵام هێشتا ئەگەرەکان بۆ پەسەندکردنی لاوازن. لە دهۆکەوە بەڕێز شەریف سلێمان ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراقم لەگەڵ دەبێت، لەگەڵ بەڕێزیان زیاتر قسە دەکەم. بەڕێز شەریف ئەم کاتەت باش. باس لەوە کراوە لە ماوەی ڕابردوودا کە وەزارەتی پلاندانان و وەزارەتی دارایی پرۆژەیاسای بودجەیان تەواو کردووە و ئەوە ماوە کە ڕەوانەی پەرلەمان بکرێت، بەڵام بەڕێزتان دەڵێن کە هێشتا تەواو نەکراوە کارەکانی. ئاستەنگەکانی بەردەم ئامادەکردنی پرۆژەیاسای بودجە چییە؟ زۆر سپاس. دەستپێکێ ڕۆژ باش بۆ تە و بۆ بینەرێن تلویزیۆنە کوردستان 24. ڕاستی گفتوگۆ بەردەوامە و لڤیاێ چەندێ بە وەفدێ حکومەت هەرێمە کوردستانێ بچتە بەغدا جارێک دیتر بۆ تەکمیل کرنا گفتوگۆیا و و موافقە یا کۆتایی کو سەر حەموو پێکینانە بەرهەمێ سیاسی و بەرنامەجی حکوومی و و خاسەتەن مەسەلەی میزانیە 2023. ڕاستی هەتا نهۆ ژی هێشتا پێککرنا نیهایی یا کۆتایی چێ نەبوویە، بەلێ تەفاهومات نێزیک یەکن. نسبەتە هەرێما کوردستانێ ژی نسبەتە هەرێ نێزیک چە یا دیارە چاتوبێژی موافقەک مەبدەئی هەیە کو حسەتە هەرێما کوردستانێ ڤێ جارێ 14 سەدێ ژ میزانیە حکومەتە یانی حکومەتە عراقا فدرال بت. هەتا نهۆ ئەف پێک ئەف نەفەسە هەیە، بەلێ هێشتا گەلەک خالێ دی هێشتا پێک نەکریە. میزانی نە بەس ژبەر حسەتە هەرێما کوردستانی هەتا نهۆ نەهات نەشاندیە پەرلەمانێ عراقێ، ژبەر قیمەتا دۆلاری و هندەک مەسایلێن دیتر هەینە و هندەک مەسایلێن عقولە عقودە و تەعیناتە و ئەترافێن دیێن سیاسی ژی گەلەک ملاحەزە و تەحەفوزات سەر ڤێ گەلەک خالە هەینە ژبەر ڤێ چەندێ هەتا نهۆ میزانیە 2023 نەشاندیە پەرلەمانی عراقی بۆ مسادەقە کردن و بۆ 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 مسادەقەی سەر و تەسویر سەر کردن. بەڵێ ئاماژەتان بەوە کرد کە دانوستانەکانی شاندی هەرێم لەگەڵ بەغدا بەردەوامە، مەبدەئیەن ڕێککەوتوون لەسەر بڕێک پارە وەکو بودجە، وەکو بڵێین پشکی هەرێمی کوردستان لە بودجەی 2023 عێراق، ئەو بڕە چەندە؟ لەسەر چەندە ڕێککەوتوون؟ وەڵاهی هەتانهۆ مەنە مگۆت هەتانهۆ نێزیکی چاڤ یانی بەر چاڤە نسبەتە هەرە مەقبول و ئەو ئەترافێن دیتژی پێت موافق تەقریبەن نێزیکی چاردەیە 14 سەدێک و بێ تەخەسس کرن بۆ هەرێما کوردستانێ تشتێ مەزانی ئەڤەیە هندەیە بێژن لازم 14 سەدێ بت حەقیقەتەن یانی توزانی پێکرنا وەثیقا سیاسی دەست پێکردنە هەڤپەیمانی ئیدارت دەولە. پێکردن هەبوو کو ڤێ جارێ حسەتەکە عادل یە مونسف بێتە تەخسیس کرن بۆ هەرێما کوردستانێ تو زانی هەرێما کوردستانێ ژی یانی هەتانۆ ژی گەلەک زلم سەر هەرێما کوردستانێ هاتنە کرن کو دایمەن سالانە تەدیت نسبەتە هەرێما کوردستانێ بودجە حکومەتە فدرال دا کێند بن یانی هەتا ڤێ حقەتەن بشکلەکی نەی مونسف زانی نازحن پەنەبەر هەرێما کوردستانی بوون مناطق مادە 140 ئەو ژی تقریبا شب میزانی وان شبه سەر هەرێما کوردستانیە گەلەک مەسالێن دیتر یعنی حسەتا یا یا پێشمەرگەی هەتانۆژی بەرچاف نەکری هەتانۆژی نەدایە گەلەک ئەطرافی دی گەل وثیقە سیاسی وثیقە بەرنامەجی حکومیە کە جێبەجێ بت ڤێ جارێ لازم التزامەکە باش و حسەکە منصف یا عادل بێتە تەخسیس کرن بۆ هەرێما کوردستانی. بەڵێ پێشتر ژمارەیەک ئەندام پەرلەمانی عێراق ڕایانگەیاندبوو 100 ئەندام پەرلەمان ئامادە نین دەنگ بە پرۆژەیاسای 2023 عێراق بدەن تا بەهای دۆلار بەرامبەر بە دینار دەستکاری نەکرێت و هەروەها نرخی نەوت و هەناردەکردنی بۆ دەرەوە دیاری نەکرێت. ئایا ئەمانە دەکرێت لەم ماوەیەدا جێبەجێ بکرێن بە تایبەتی کە ئێستا بەهای دینار بەرامبەر بە دۆلار زۆر دابەزیوە؟ بەلێ حەقیقەتەن ڕاستە بە تەئسیرا خو هەیە بەلێ هەتانۆ ئەویژە ئەز بینم یانێ ئەف ئەف نەفەسە نە نە بشکلەکی عامە محاولات هەینە کو قیمەتێ دۆلاری یانی کێم کەنە عەلەقەل بزڤرتە سەر 130 ئان 135 بسەر ڤێ نسبەتێ بمینێت یانی هەتا نە وەکی بەرێ نە زڤر ژی عەلەقەل نسبەکێ باش بێتە خوارێ سەر 130 135 ئەڤە ژی داخوازی هەینە گەلەک ئەترافێن تر ژی تەئکیدێ سەر ڤێ چەندێ دکەن بەلێ هەتانۆ ژی موافقە نیهایی نینە هەتانۆ داخوازینە نە مەسەلە هاتیە چەسپاندن و هاتیە تەئکید کردنە سەر ڤێ چەندێ. Belê heta niho heqîqeten bûdca hikûmeta federal gelek mesaîlên dî xalên dî jî gelek îşkal tê de heyne û mesaîlên dîtir heta wekî dixûtên siyasî jî em dibînim. Yanî me nevêt gete vê merhelê, me divêt mesela ya mîzaniyê nebite dixûta ser etrafên siyasî û û hemû renga bite kêşeke siyasî. Bele. Mesela ya budcê meseleke Luqmet Eyşê hewlatiyê Iraqê pê hemû ciha ve Herêma Kurdistanê û Hikûmeta Federal bene. Baş e. Ba دیاریکردنی ئەم بابەتە و هەروەها دەستکاریکردنی بەهای دۆلار بەرامبەر بە دیناری عێراقی لە دەسەڵاتەکانی بانکی ناوەندیدایە کە دەگوترێت دەسەڵاتێکی سەربەخۆی هەیە. ئایا پەرلەمان دەتوانێت پڕۆژەیاسای بودجە پەک بخات تاو کاتەی بانکی ناوەندی بڕیار لەم بارەوە دەدات؟ ئەکید تشتێکی متعلقە بەنکا مەرکەزی بەنک المەرکەزی العراقی خودانێ بریارەیە بەلێ بە نە معناوەیە کو پەرلەمانی عراقی ژی دەنگێ خۆ نابت ئانا تەثیرا خۆ نابت ئەکید هەکەر پەرلەمانی عراقی بریار دا کو قیمەتێ دۆلاری نزم بکەن ئان بینە خوارێ نسبەکێ باوەر کە ئەڤە حکوومەتە ملزەمە ڤێ چەندێ ژی ئەو ژی ئەفە پشتی حکوومەت وافق بت و پشتینگی ژی بەنک المەرکەزی ژی لازم ئەو بریارە وێ ژی بریارە پەرلەمانی عراقێ موئەثرە بۆ بۆ بەنکە ناوەندیە مەرکەزیە عراقێ ئەکید تەرەفێ موئەثرە و پەرلەمان مراقبە سەر ئەدائێ و ئەداء و عەمەلێ بەنکە ناوەندیە یا عراقیە مەرکەزی. باشە ئێستا بە دیاریکراوی کەی پرۆژە یاساکە ئامادە دەکرێت و کەی دەنێردرێتە پەرلەمان بۆی کە دەنگی لەسەر بدرێت وادەیەک دیاری کراوە؟ بەلێ تو زانی ئەمێ پشتی عوتڵە سەرێ سالێ یانێ ئەکید وەفدێ مە حازرە بچتە بەغدا ئەڤان چەند ڕۆژێن بێتن نزیک دێشتە بەغدا هندە خالێن دیتر ژ وێت ماین ئەکید تفاهمات وێت هەین حقیقەتەن الورقة العمل السياسي أو الورقة الوثيقة السياسية يا هاتيا مذاكرنا بين أطراف المتحالف تحالف إدارة الدولة وپشتینگی ژی برنامج الحكومي وپشتینگی هاتیا مذاكرن البرلمان العراقي ئەڤا خارطة طريقة بۆ بۆ حلکردن هەموو مشاكلها فقط الزامە سەر ڤێ چەندێ الزامە سەر ئەطرافێن سیاسی رئیس وزرا و مجلس وزرا ملزەمە بۆ جێبەجێ کردنە ڤان وەرد و وەثیقە حەقەتەن کۆمبونا مەل گەل سەرۆک وەزیران ئەڤە بەری تەقریبەن مانگەک کێمترە ئەم کە لستە پارتە دیموکراتە کوردستان چۆینە لای سەرۆک وەزیران ئەوی بەرچاف کرد کو ئەوی ملزەمە بەرنامەجی حکومی و وەرەقە سیاسیە هاتێ ئەمزا کرنن گەل ئەطراف المتحالف بۆ ئیدارە الدولە و حازر بوو بحەموو گفتوگۆە بجا ئەف ئەکید مە نەڤێت ئیرۆ ڕۆژ ئەم بێژن وەڵەهی تەئسیرات هەینە و ضغوطات هەینە سەر مەسائلێن سیاسی و و ئەهدافێن دیترێن ئێن فئەوی و خسوسی. بەڵێ لە کۆتایشدا ئەمێ بپرسم کە تەفاهوم هەیە هەتانهۆ لە ئەجواء بەڕێزتان باشن بەلێ بەڕێز هەتانهۆ ج شەریف سلێمان بەلێ. ئەم پرۆژەیاسایە کە ئێستا لە ئامادەکاری بۆ دەکرێت هەمان پرۆژەیاسای سەردەمی مستەفا کازمییە کە داڕێژرابوو ئامادە کرابوو یا گۆڕانکاری تێدا کراوە یا پرۆژەیاسایەکی نوێ داڕێژراوە و هەر لە هەمان کاتیشدا ئایا چاوەڕوان دەکرێت کە گۆڕانکاری گەورە لە پرۆژەیاسای بودجەی 2023 عێراقدا بکرێت؟ وەڵاهی گەلەک خال هاتنە غەیراندن یانی گەلەک هاتنە تەغییر کرن و گەلەک گۆڕین یانی نەوەک بەرێ ئەم دەبینن تو زانی پە هات بوو پشتینگی زڤریەڤە بۆ حکوومەتێڤە ئەکید هەندەک هەندەک خال وەکی وەکی حکوومەتە مستەفا الکاظمیدا بەلێ بە نەمعنایە وەکی ئێکجار مەکە نسخە طبق الاصلە یا یا کاظمیە بەلێ خالن ئەساسی هاتنە گۆرین تو زانی گەلەک گۆرین چێ بوون ژی قیمەتێ دۆلاری و سوکە قیمەتێ نەفتێ و ئەفکارێن دیتر هاتن و پەرلەمان ژی ئەترافێن سیاسی ژی گەلەک ئەفکار هەینە و وەکی من گۆتی حەقەتەن حەتا ئەو وەرەقە سیاسیە ژی ئەوێ تەئسیرا خو گەلەک وەل بودجێ هەیە و و جێ بەجێ کرناوێ و حازر بووناوێ بۆ ڤێ بۆ ڤێ مەرحەلێ ئەم بینین گۆرین گەلەک تێدا هەینە و حەقیقەتەن هەموو ئەتراف ئەترافێن سیاسی بەشدار حکومەت ئیدارة الدولە مصرن سەر ئەف بودجە یا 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 نەوعی بت بۆ حەموو خالێن تێدا حەقەتەن خاسەتەن خزمەتێ و و تەعیناتە و و گەلەک مەشاکلێن دیژی تێدا نەبن. بەڵێ. بەڕێز شەریف سلێمان ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق زۆر سوپاس لە دهۆکەوە لەگەڵ کوردستان 24 بووی.